CRB كلش. Demandé تاعه، قال لي راني نضرب des somnifères هذوك تاع القلب parce que ماشي قلت تما et comme ça fait bien longtemps دار l'opération كان عندها des douleurs، conseillé وه قال لي باش des cachets pour les douleurs. Donc je sais pas، والله لا لا تفاجات. هشام ما يعرفش côté médicaments، ما باليش خلطوه الخلطه، je sais pas. هادو des gens اللي ما تقدرش تتحكم فيهم. وين عايش وحده في Alger. انا مش ولدي يضرب الكوكايين، علاه يديرها وعلاه يديرها وعلاه يروح، ما خاصة والو، راه يلعب في dans un grand club، عنده des qualités، كلش. Je pense pas que mon fils يدير صوالح. نوقف مع الولد jusqu'au bout.